پاکستان پاپولیشن کونسل ءِ نوکیں رپورٹ ءِ ردا 129 ضلعاں 20 پدمنتگیں ضلع سروے ءَ پدا ایوکا 17 پدمنتگیں ضلع بلوچستان ءِ ضلع آں، ایشانی تہا بلوچستان ءِ بنشہر کوئٹہ ہم ہوار انت کہ اودا ہم بنکی آسراتی نیست۔ اگاں بلوچستان ءِ نیمگ ءَ بنجاہ ادارہ دلگوش نہ دینت ءُ گامگیج نہ زورنت، جاور آؤکیں وہد ءَ گیش نگیگ باں۔ خضدار ءَ بلوچستان گرینڈ الائنس ءِ نیمگ ءَ ملازماں ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ روانک کشتگ۔ اے درگت ءَ راہشوناں تران کنان ءَ گوشتگ کہ صوبائی سرکار سرکاری ملازمینانی واستہ آسانی ودی کنگ ءِ جاہ ءَ جیڑہ ودی کنگ ءَ ایں۔ اگاں لوٹ منگ نہ بوتاں، 30 ءُ 31 دسمبر ءَ تیوگیں صوبہ ءَ لاک ڈاؤن کنیں۔ مرکزی انجمن تاجران بلوچستان راہشونانی نیمگ ءَ ایف سی کسٹم ءِ ناروا سلوک، حکوم ہمک روچ شہر ءِ جتائیں گدامانی سر ءَ چھاپہ ءِ ہلاف ءَ کوئٹہ ءِ دمگ سرکی روڈ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ انجمن تاجران ءِ صدر ءُ ایدگہ تاجران ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ باگ شہر ءِ ورگی آپ ءِ یکیں تالاب ہشک بوتگ، چریشی ءِ سبب ءَ ورگی آپ ءِ بحران گیش بوتگ۔ ضلع کچھی ءِ مستریں تحصیل کہ اودا لکھانی حساب ءَ مردم جاہمنند اَنت، گوستگیں سے دہکاں ورگی آپ ءِ واستہ جنجالاں، مہلوک ورگی آپ ءِ واستہ سہب ءُ بیگاہ در پہ در اَنت۔ استا محمد ءَ سبزی ءُ فروٹ ءِ دکاندار ءُ ریڑھی جنوکی ماشہ خورانی منمانی ءُ گران نہادی ءِ ہلاف ہڑتال کنگ بوتگ۔ دکاندار ءُ ریڑھی جنوکاں بہتام جتگ کہ ماشہ خور آہاں گران دام سبزی ءُ فروٹ بہا کنگ، چریشی ءِ سبب ءَ آہانی کاروبار تباہ بوتگ۔ نصیر آباد ءَ زمستان ءِ زور گیش بوگ ءَ گوں شہر ءِ جتائیں دمک ءَ سسا بازار جنگ بوتگ۔ اودا ہمک وڑیں سویٹر، شال، بوٹ ءُ ایدگہ گرمیں گد مہلوک ءَ دست کپاں۔ مہلوک ءَ گوشتگ کہ بازار ءَ اے چیز سک گران اَنت کہ ادا مارا کم نہاد ءَ دست کپاں۔ وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوشتگ کہ اقلیتی برادری ءِ ملک ءِ واستہ قربانی فراموش بوت نہ کناں۔ کرسمس ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ کرسچن کمیونٹی ہمک وہد ءَ مہر داتگ ءُ پاکستان ءِ دیمروی ءَ ہم اہم کردار ادا کتگ۔ کرسمس مراگش ءَ ہوار بوگ منی واستہ اعزاز ءِ گپے۔ I am F ءَ پیش گوشی کتگ کہ 2030 ءَ داں پاکستان ءِ جی ڈی پی 193,630 ارب کلدار ءُ برآمدات 46 ارب ڈالر ءَ سر باں، ہما کہ حکومت ءِ 60 ارب ڈالر ءِ ہدف ءَ چہ کم ایں۔ دیمے مالی سال ءَ برآمدات 36.44 ارب ڈالر ءَ سر بوگ ءِ گمان، چوش کہ 2028 ءَ 40 ارب ءُ 2029 ءَ کساس 43 ارب ڈالر ءِ گمان۔ کوئٹہ ءِ دمگ غوث آباد ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکی بوتگ۔ تراک ءِ آسر ءَ یک زالبول ءَ گوں سے چکاں ہوار ٹپی، ٹپی ہما دمان ءَ برن یونٹ ءَ سر کنگ بوتگ اَنت۔ گھوٹکی ءَ ڈی I جی سکھر کیپٹن فیصل عبداللہ چاچڑ ءِ سروکی ءَ سندھ ءُ پنجاب ءِ سیمسری دمگاں آوار جتگیں مسافر ءِ بازیابی ءِ واستہ مزنیں آپریشن برجاہ۔ سندھ ءُ پنجاب پولیس ءِ مشترکہ کاروائی ءَ سون میانی ءِ جتائیں دمگاں انگار کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ پارلیمانی کمیٹی دیوان، دیوان ءَ بلوچستان ءَ ہائیڈرو پاکس آسراتی ءِ قیام ءُ باغبانی ءِ فروغ ءِ منصوبہ ءِ منظوری داتگ۔ اے فیصلہ کنگ بوتگ کہ ہائیڈرو پاکس منصوبہ ابتدائی وڑ ءَ صوبہ ءِ 10 اضلاع ءَ بندات کنگ بیت۔ بنجاہی آئینی آمید گس ءَ بلوچستان ءَ ہیڈ ماسٹر ءِ پوسٹانی بابت ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ فیصلہ داتگ کہ ہیڈ ماسٹرانی بھرتی ءِ سوبمندیں امیدواراں انوں شنگ کنگ مہ باں۔ بلوچستان سرکار ءُ بلوچستان پبلک سروس کمیشن ءَ نوٹس دئیگ بوتگ۔ سبی ءَ نیشنل ہائی وے ءِ سرا موٹر سائیکل ءُ سوزوکی وین ءِ نیام ءَ تصادم بوتگ۔ اے نیام ءَ موٹر سائیکل سوار محمد یوسف بیران۔ کوئٹہ ءِ نواکلی ءَ یک پرچون ءِ دکان ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک، اے سبب ءَ یک چکی ءُ چار اے دگہ مردم ٹپی، ہما کہ زوت وڑ ءَ نادراہجاہ ءَ سر کنگ بوتگ۔ گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ سالانہ اسپورٹ ویک ءِ بنداتی مراگش شاندار پرجوش ماحول ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان نامداریں اسپورٹس مین ءُ بیاپاری مردم شاہ دوست دشتی بوتگ۔ مقررین ءَ لیب ءُ گوازی ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ لیب ءُ گوازی نودربراں صحت، نظم ءُ ضبط ءُ ٹیم ورک ءُ دیمروی داں۔ بنجاہی سرکار ءَ 11می این ایف سی ایوارڈ ءِ واستہ ہشت کمیٹی جوڑ کتگ۔ بنشون ءِ ردا این ایف سی ایوارڈ ءِ بابت ءَ جتائیں کارانی واستہ ورکنگ گروپ جوڑ کنگ بوتگ۔ دائرہ اختیار ءِ بابت ءَ ورکنگ گروپس ءِ سروکی ءَ پنجاب ءِ ہزانگ ءِ وزیر کاں۔ بنشون ءِ ردا بنجاہی سرکار ءُ صوبہانی گواجن ءِ بہر ءُ بانگ ءِ بابت ءَ بلوچستان ءِ ہزانگ ءِ وزیر کاں۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ تیل ءِ شعبہ ءَ کمک ءِ معاہدہ ءِ سرا گپ برجاہ اِنت۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ روسی خبر ایجنسی ءَ گوں تران کنان ءَ گوشتگ، دوئیں ملکانی وزارت توانائی ممکنہ معاہدہ ءِ سرا مذاکرات کناں۔ سروزیر پنجاب مریم نواز شریف ءَ پنجاب ءِ 720 محنت کش کہولاں ماہانہ کرایہ بے دخلی ءِ اذیت ءَ چہ کشتگ۔ مریم نواز شریف ءَ پنجاب ءِ بے لوگ صنعتی ورکراں نوکی جوڑ کتگیں 720 فلیٹس ءِ قرعہ اندازی کتگ۔ اے ردا صنعتی ورکرانی وتی لوگ ءِ مالک باں۔ کراچی ءَ سارتیں گوات کشگ ءِ ہمراہی ءَ درجہ حرارت ءَ کمی ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ آؤکیں روچ ءَ درجہ حرارت ءَ مزید کمی ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مشرقی نیمگ ءَ چہ 12 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات کشگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ ملیر گلشن عمیر ءِ نزیک ءَ ڈمپر ءُ موٹر سائیکل ڈک ورگ ءِ آسرا موٹر سائیکل سوار بیران ءُ دو مردم ٹپی۔ بیران ءُ ٹپی بوتگیں مردم جناح اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءَ ریلوے سروس یک روچے واستہ معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا ناگزیر وجوہات ءِ سبب ءَ، ریلوے حکام ءِ ردا ناگیگ وجوہات ءِ سبب ءَ مروچی کوئٹہ چہ پشاور روکی جعفر ایکسپریس ءُ کوئٹہ چہ کراچی روکی بولان میل چلائینگ نہ بیت، چوشکہ کوئٹہ چہ چمن روکی چمن پیسنجر ٹرین ہم معطل کنگ بوتگ۔ کراچی ءُ بلوچستان ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ بوتگ۔ زمین چنڈ ءَ ہچ وڑیں جانی ءُ مالی تاوان نہ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ دمگ وندر، حب، گڈانی ءُ سونامی ءَ ہم زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 5.2، جہلانکی 12 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان ءِ درچ ءَ بلدیاتی گچینکاریانی نیام ءَ باضابطہ اخلاقی ہلاپ ورزی ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ ڈسٹرکٹ مانیٹرنگ افسر ءَ مانیٹرنگ افسر ءِ رپورٹ ءِ بنیاد ءِ سرا جے یو آئی ءِ بلدیاتی امیدوار عبدالقدوس ءَ نوٹس شنگ کتگ۔ پاکستان ءُ ازبکستان ءِ نیام ءَ ترجیحی تجارتی معاہدہ پی ٹی اے ءِ توسیع ءِ سرا تپاک بوتگ۔ اے دو نیمگی تجارت ءُ سرمایہ کاری ءِ فروغ ءِ نیمگ ءَ یک اہم پیش رفتے۔ سرکار ءَ پٹرول مصنوعات ءِ نہاداں رد ءُ بدل کنگ ءِ جار جتگ۔ ہالانی ردا سرکار ءَ پٹرولیم ءِ نہاداں برجاہ دارگ ءِ فیصلہ کتگ۔ چریشی ءَ پد پٹرول ءِ نہاد ءَ 263 کلدار 65 پیسہ لیٹرے بہا بیت۔ آرمی پبلک اسکول پشاور ءِ ویل ءَ 11 سال سرجم بوتگ۔ 16 دسمبر 2014 ناشرکاراں پشاور ءِ وسک روڈ ءَ آرمی پبلک اسکول ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ اسکول ءِ پرنسپل، اسٹاف ءُ باسکاں ہوار 140 ءَ چہ گیش چک بیران بوتگ۔